سرخط مهمترین خبرها. دیپلمات تاجیک در سازمان ملل متحد از جنگ در خاورمیانه نگرانی کرد. نرخ گاز مایع در تاجیکستان باز بالا رفت و پاشینیان از شرکت در نشست سران اتحاد دولت‌های مستقل خودداری کرد. درود بیننده‌های عزیز، برنامه نوید بامدادی را با خبرهای نو از تاجیکستان و جهان از استودیوی رادیوی آزادی در دوشنبه تقدیم می‌کنیم. امروز 11 اکتبر است. ارزش گاز مایع در تاجیکستان طی چند روز اخیر دیگر باره بالا رفت. 1 لیتر گاز که 2 روز پیش 8 سومانی و 50 درم فروخته میشد، حالا به 7 سومانی رسیده است. بعضی نقطه‌های فروش سوزشواری چند روز است که گاز مایع ندارند. کمبود گاز در بعضی نقطه‌های فروش سوزشواری و هم افزایش نرخ آن ساکنان از جمله راننده‌ها را نگران کرده است. در تاجیکستان استفاده از گاز برای واسطه‌های نقلیات بیشتر به نظر می‌رسد. در اکثر مناطق تاجیکستان که انتقال نیروی برق با محدودیت صورت می‌گیرد، ساکنان برای پختن خوراک از گاز نیز استفاده می‌برند. نمایندگان خدمات ضدانحصاری تاجیکستان گران شدن گاز مایع را به ارزش گاز وارداتی از خارج کشور ربط می‌دهند. در کشور 14 شرکت به انتقال گاز مایع مشغولند. تاجیکستان به دلیل نداشتن امکانیت کارکرد نفت، گاز و بنزین را از خارجه و اساساً از روسیه و قزاقستان می‌گیرد. با اطلاع رسمی در نیم سال اول سال روان به کشور بیش از 450,000 تن محصولات نفتی وارد گردیده است. یک نماینده تاجیکستان در سازمان ملل از شدت گرفتن تنش در خاورمیانه نگرانی کرده گفته است تاجیکستان عملهای خشونت‌آمیز را محکوم می‌کند. امریا بابازاده از هیچ کشور و گروه نام نبرده، ولی 4 روز است که میان گروه حماس و اسرائیل جنگ ادامه دارد. مسئول نمایندگی تاجیکستان در یک جلسه سازمان ملل متحد همچنین درباره خلی سلاح هسته‌ای و پنهان نکردن آن صحبت کرده است. 2 روز پیش وزارت کارهای خارجه تاجیکستان هم با پخش اظهارات از متشنج‌شوی با شدت وضع در خاورمیانه نگرانی کرده، ولی از هیچ طرف نام نبرده بود. 7 اکتبر نیروهای حماس به اسرائیل هجوم کرده صدها نفر را کشته و زخمی کردند. در پاسخ اسرائیل نوار غزه را بمباران کرده ایستاده است. در این جنگ تاکنون از هر دو طرف بیش از 1,500 نفر کشته شده است. گاهی انسان‌ها از رفتار یا عمل خود پشیمان می‌شوند و گاهی یک عمل کوچک آنها باعث نگرانی اطرافیان می‌گردد. روز 10 اکتبر همکاران ما در کوچه‌های دوشنبه از ساکنان پرسیدند که از کدام کارتان در زندگی پشیمان هستید و فرصت دست دهد چی را تغییر می‌دهید؟ یگان بار پشیمان شدگی هستید؟ یگان کاری نکردید یا کاری کردید که پشیمانی آورد؟ دارد، پشیمانی دارد. ناز نخوندیم وقتش را. باید خواندیم، معلومات گرفتیم. 2 تا معلومات اولیش کم خواندیم. پشیمانی به غض روزه و رمضان دیگر پشیمانی شده میگه ندارد. یگانه پشیمانی، یگانه خطایی کردیم. یک مبلغ ناچیزی داشتیم در بانک اگرو اینویست بانک ماندیم و طول من 7 سال باز است که از پشت همون گشتیم، تلاش کردیم سودیم برای برگرداندن مبلغی داشتگیمان. نه از خوندن در کار اساس همین است دیگه. وایش خدا خودش انسانی پاک وجدان با فراست پشیمان میشه، اما روح افتاده نمیشه. بله بود، با فدراسیون روسیه سفر کردن پشیمانی بود، همونجا در کار و فعالیت کردن پشیمانی بود. باز خدا با شکر همینجا در کار نقص شدگی همینجا کار و فعالیت کردیم. بچه‌های یوش در سوید میتیم که بخونن همینجا در کار و فعالیت چون سخت خپن شهر مردم را مود هیچ وقت یکم کس خسته نیست. خودم وقتی که عصبانی میشه و فکری میشه چند کارش میمونه، کارش پیش نمیره، خودش چی میشه و معیب میشه، چه مرحله فیزیکی میگم کورسو، اما خیلی آدم شکسته میتیم پشیمانی. Personal life, I mean personal life, I have a life, the regrets, like when I went back 2017, I was a huge chance to go to United States, but I didn't went. I was like, if I went, then my life is totally changed. But I'm happy, like Allah bless me, like with a lot of happiness. I'm happy, I'm having a like medical degree here. I'm a 4th-year student, so I'm happy. I'm satisfied what the God had done for me. البته تجربه روزگار از همین چیزا میشوه.
پشیمون میشه وقتی که نپرمیره طرفی شوهر داد میزنی. بعد وقتی که فکر میکنی که کی پراه بود کی نی پراه بود، بعد وقتی که یگان وقت میگذارد بعد همون صحنه میبیاد، همون گپای همون آدم میبروید، همون وقت راست میگفتن چه من نمیخوام گفتم همین چیزا میشد. خیلی که زندگی من با خیلی перевороты калон шдаги не скиш, чтобы пшаймони калон бушат. Ну, возможно, если у некоторых людей это что-то такое прям конкретное сожаление, то оно будет мешать. Но у меня лично оно не такое уж большое, поэтому мне нормально. То есть я ни о чем так сильно не сожалею, можно сказать. А ваше мнение? У нас прям все совпало. нахуст вазири Арманистон аз ширкат дар нишасти сарони кишварҳои узви иттиҳоди давлатҳои мустақил худдорӣ кардааст. қарор аст ин нишаст 13 октябр бо ҳузури Владимир Путин дар шаҳри Бишкек баргузор шавад. Никол Пашинян 10 октябр дар суҳбати телефонӣ бо раисҷумҳури Қирғизистон Содир Ҷаборов изҳори таассуф кардааст, ки наметавонад барои ширкат дар нишасти сарони кишварҳои иттиҳоди давлатҳои мустақил ба Бишкек биёяд. Мушаххас нест ки сабаби худдории ӯ аз вохӯрӣ бо сарони иттиҳоди давлатҳои мустақил чист. ҷониби Арманистон дар ин бора чизе нагуфтааст. аммо равобити Арманистон ва Русия дар робита ба масъалаи Қарабоғи кӯҳӣ сард шудааст. нерӯҳои Озарбойҷон 19 сентябр ба ин минтақа ҳамла карда, як рӯз пас онро пурра тасарруф карданд. баъди ин ҳазорҳо арманӣ маҷбур шуданд, ки аз Қарабоғ фирор кунанд. бахши як рӯзи таърихро ҳамкорамон Хиромон Бақозода тақдиматон мекунад, ки муҳимтарин таҳаввулоти таърихиро дар рӯзи 11 октябр фаро мегирад. 11 октябри соли 2020 дар интихоботи президентӣ бори панҷум аз соли 1994 Эмомалӣ Раҳмон президенти Тоҷикистон шуд. дар ин интихобот, ки ба қавли нозирони Созмони амнияти ва ҳамкории Аврупо мутобиқ ба меъёрҳои як интихоботи демократӣ набуд, бинобар эълони комиссиони марказии интихоботӣ беш аз 90% интихобкунандагон ба ӯ овоз доданд. 4 номзади дигар низ дар маъракаи интихоботӣ аз номзадии Раҳмон ҳимоят карданд. Эмомалӣ Раҳмон аз соли 1992 раҳбари Тоҷикистон аст. 11 октябри соли 2017 охирин рӯзи кори бозори маъруфи Шоҳмансур буд, ки 17 сола аз калонтарин бозорҳои шаҳри Душанбе ва яке аз рамзҳои пойтахти Тоҷикистон буд. мақомот ин бозорро дар доираи нақшаи куллии навсозии шаҳр аз байн бурда, ба тоҷирон дар бозори нави Меҳргон ҷой доданд, ки гуфта мешавад ба наздикони президент мансуб аст. бозор бо фурӯши маҳсулоти кишоварзӣ маъруф буд. бо қарори Созмони Милали Муттаҳид 11 октябр рӯзи духтарон таҷлил мешавад. ҳадафи асосӣ аз таъсиси як рӯзи вижа барои духтарон таваҷҷӯҳ ба ҳуқуқи таҳсилу кор ва тавсеяи имкониятҳои иҷтимоиву сиёсии духтарон мебошад. дар Тоҷикистон мушкилоти иқтисодӣ ва маҳдуд будани имкони таҳсили духтарон дар мактабҳои оливу ҳунаристонҳо, маҳдудият дар озодиҳои динӣ ва хушунат аз мушкилоте мебошад, ки хоси бархи хонаводаҳо гардидааст. субҳи имрӯз дар бонкҳои Тоҷикистон 1000 рубли русӣ то 110 ва 100 доллари амрикоӣ 1097 сомонӣ арзиш дорад. қурби расмии Бонки Миллии Тоҷикистон барои имрӯз чунин таъин шудааст. бинандагони азиз, муддати ҷудошуда барои барномаи навид ба анҷом расид. хабарҳои аз ин бештарро дар сомонаи радиои озодӣ бо нишони озодӣ.орг ва озодӣ моби пайдо кунед. фардо дар ҳамин вақту соат шуморо интизорем. худо нигаҳдоратон.